بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما گپ ءُ تران کنگا انت۔ مڑاہداریں گوشداروکاں، ما شمارا بگوشیں کہ مروچی ستمبر ءِ ماہ ءِ 4 تاریخ ایں ءُ مروچی چارشنبہ ءِ روچ انت ءُ ما شمارا اے حال ہم بدییں کہ اے دیوان ءَ پہ شما سمبہینیت ءُ اڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ۔ ءُ اسلامی ماہ ما شمارا ہم گوشنگ اوں کہ مروچی اسلامی ماہ ءِ 29 صفر المظفر 1446 ہجری انت ءُ ستمبر ءِ ماہ ءِ 4 تاریخ 2024 ءِ سال ءُ روچ مروچی چارشنبہ ئیگ انت۔ تو ما یک رندے پدا مروچی ہم دیراں اتکیں کہ دپتر ءِ کارانی بازی ءِ سبب ءَ ما وہد کشیں کہ ما گوں شما ہم گپ ءُ تران بکنیں ءُ دپتری کاراں ہم وتی پیلہ ءُ سرجم بکنیں۔ ءُ شما ہم گوں ما جڑت کت کنے، مئے نمبر انت 0852 411779 ءِ سرا۔ مئے گوما پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ انت ءُ نگرانی حمید شاکر ئیگ انت ءُ مئے مروچی تکنیکی کمکار خالد سہیل بلوچ انت، گوما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ دیوان ءِ بندات ءَ چندے دانکانی نیمگا کائیں۔ مڑاہداراں، ہر چیز ءَ را، ہر عمل ءَ را یک رد عملے ہستیں۔ ہر چیزے نر ءُ مادگ ہستاں۔ بزاں مردین، جنین ءُ جانورانی حساب ءَ ہم ما بچاریں کہ اے ہم ہستاں۔ آپ ہستیں، گڑا آس ہم ہستیں۔ آس ہستیں، گڑا آپ ہم ہستیں۔ ءُ جمبر ہستیں، گوات ہم ہستیں۔ ءُ ہمے دابا لوگ کہ ہستیں، گڑا چھت ہم ہستیں۔ بزاں ہر کسی یکے دومی ءِ گوما وابستگی بیتیں۔ بلے بازیں انچیں سوچ استاں، بازیں انچیں فکر استاں، بازیں انچیں سسا ءُ مارگ استاں کہ مردم ہما مارشتاں گوں برے برے جیڑیت ءُ وتی ہما فیصلہ ءَ ردیں نیمگا بارتیں۔ ہمے دابا یک کسانکیں کسہ ئے کہ پہ جنیں آدما آروس کنگ پرچا المی ءُ اژدری انت۔ جنیں آدما سور ءُ آروس کنگ پرچا المی ءُ اژدری انت؟ گڑا یک جنکے یک مزنیں تب زانتے ءِ گورا شت ءُ درائینت ئے، من نہ لوٹاں آروس بکناں، پرچے کہ من یک وانندہے آں، من انپڑے نیاں ءُ من وت کار کناں، من ءَ دگرے حاجت نیست انت ءُ مبات۔ من وتی مستر وت آں، من وت وتی مستر بوگ لوٹاں ءُ پمیشکا منا لوگ واجہ ءِ ہچ رنگا، ہچ پیما، ہچ وڑا زلورت پش نہ کپتا ءُ زلورت نہ انت۔ بلے من سک پریشان آں کہ منی لوگ ءِ مردم، منی پت، منی مات، منی گوہار، منی برات، منی ناکوزتک ءُ منی سیاد ءُ سیاہل، لوگ ءِ درستیں مردم پہ آروس کنگ ءِ واستا، پہ سور کنگ ءِ واستا منا زور دیگا انت۔ نوں تو بگوش، من چے بکناں؟ گڑا تب زانتا گوشت، تو ایشیا ہچ شک نیست انت کہ تو بازیں سوبمندیاں وتارا سر کتگ، بلے باز براں تو بلوٹ ئے یک کارے بکن ئے ءُ کت ئے مکن ئے ءُ انچیں برے ہم بیتیں کہ چہ ترا ردی یے بہ بیت ءُ چہ تئی گوما یک ردی یے پاد بیتیں۔ گڑا چوش ہم بیت کہ تو جاگہے ءَ بے سوب بہ بئے ءُ برے برے تئی واہش سرجم مہ بنت، گڑا چوشیں وہدا تو کیارا میار بار کن ئے، کیارا میاریگ کن ئے؟ گڑا وتارا یا جنکا گوشت کہ اناں، من زاناں سرا بروبر نیاں کہ وتارا میار بار بکناں۔ گڑا تب زانتا ٹیبل ءِ سرا دست جت ءُ گوشت ئے، حق کہ تو ئے، گڑا ہمے سبب انت کہ ترا لوگ واجہی ءِ ہشد، ترا لوگ واجہی ءِ سک زلورت انت کہ تو وتی درستیں میاراں ہمائی ءِ سرا، ہمائی ءَ را بدیئے۔ گڑا میار بار کنگ ءِ واستا لوگ واجہ بوگ المی ءُ اژدری انت۔ نوں یقیناً بازیں انچیں زال استاں کہ آ اے وڑیں پکر ءُ سسا کناں، تو بازیں انچیں مردیں آدم ہم ہستاں کہ آ ہم ہمے وڑیں پکر ءُ سسا کننت کہ ما سور نہ کنیں، اگاں ما سور بکنیں گڑا مئے سر ذمہ واری کیتیں ءُ مارا چک بیتیں اور من پریشان باں۔ انوں من تہنا ایوکاں، ما وتی کارا وت کناں، ما وتی حسابا، وتی خرچہا، وتی خرچہ سجاں۔ بلے اللہ تبارک و تعالی ء اے یک عملے کہ آ بلکنا ازدواجی زندگی انت، سور و آروسی زندگی انت کہ مردم سور و آروس کننت، گڑا آہانی زندمان باز رنگا شر بیتیں و بازیں نپ و پائدگ ہم ہستاں کہ مردم بازیں حلت و بازیں خرافاتاں چہ رکیتیں۔ و اے وڑیں سوچارا بے ہمراہداری مکنے، اے ڈولیں سوچارا پراہ و شاہگان مکنے و اے ڈولیں سوچارا بالکل ہلاس بکنے، پرچہ کہ اسلامی نقطہ نگاہا اے یک ہما عملیں، جائزیں عملیں کہ اللہ تبارک و تعالی پہ وتی بنی آدم واسطہ، پہ وتی ہما اشرف المخلوقات واسطہ یک رشتگے داتہ کہ اے رشتہ مارا شمارا پیلا و سرجم کنگی۔ رویں پربندی نیمگا، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ ریڈیو پاکستان تربت توار میڈیم ویو 584 کلو ہرٹز سرا ما گوں شما گپ و تران کنگا انت۔ مڑدراں، لیب و گوازی پہ مردماں المی و اژدری انت۔ ابید چہ مردماں بازیں دلوت ہم لیب و گوازی کناں و خاص کر گوگائی وہدا کسانیں گوگائیں زہگ ہم لیبا باز حبدار و ہیلدار بنت۔ ہردیں کہ آ سسا و ہوش ء سماہ کہ کیت و سر بیتیں، گڑا آ وتی وڑا لیب کنت۔ ننو وتی وڑا لیب کننت و کمکے مستر باں وتی حسابا لیب کننت۔ و بازیں انچیں لیب انت کہ آ لیب نقصان بار کننت ہما زہگاناں، ہما گوگائیں چکاناں۔ چوش کہ دگ و روڈانی سرا اچانک ء دراہگ، تچگ و گاڑی و موٹر سائیکلی ء ویل ء آماچ ہم بوت کت کناں۔ یا بانی ء سرا رواں سر کپاں، لوگی ء سرا یا سیڑیانی سرا رونت و سر کپاں، ہمودا چہ جہلاد باں، دستے پادے سرے، گڑا آہانی پرشت کت کنت انت۔ و بازیں انچیں لیب استاں کہ اے لیبانی توکا اے لیب ہم المی و اژدری آں۔ ما چندے لیبانی نام ء گریں کہ گرکاں پسی یک لیبے کہ پیش زمانگ ء بوتا۔ او اے لیب اے جنکانی لیب انت کہ ایشی توکا یک ٹولی یے جنکانی تہا یکے گرک بوتگ و دگہ یکے پس بوتگ انت۔ او ہر کسا وتی وتی ہما سریگ گرنچ داتگ و دستا کتگ۔ گرک پسانی چپ و چاگردا چکرتگ و یک پسے یے برگ ء وار وج کنان بوتگ و اناگہا پہ پساں دو درے کتگ۔ گڑا جنکاں گرنچ داتگیں سریگ ہما گوشان زرتگ و ہما گرک ریپتگ و آئی سرا، آئی سریگانی ہما گرنچاں الکاپیا ردے کشتگ و آ تتکگ، بلے پدا آئیا نزوری نہ منتگ و داں یک یکا درستیں پس گرکا برتگ انت، نوں دگہ یکے گرک بوتگ و لیب پدا بنگیج بوتگ۔ اے ہم یک لیبے بوتا و اشتری ہم یک لیبے بوتا و چند لہتیں ہما بچک یکیا را زرتگ و مستیں لیڑہے کنگ بوتا و یکے پدا ہما مردمے آ جماز بوتا، بزاں سرئے بوتا اشترے و آدگہ بچک لیڑہا ترانس دینت و لیڑہ بلکنا سر و کپ کنت و وتی ہما سوار ء را چگل دیگ ء بابت ء مزنیں سرے کنت و کش و کرے ہما بچکاں لگت جنت۔ و ہر کسا لگت لگیت، گڑا ہما ہشتر بیت و اگاں ہما سوار کہ کپیت، گڑا ہما سوار ہشتر بیت و ہمے کہ ہشتر بوتگ و ہمے ہشترے سرا جماز بیتیں، بلے جماز دوبارہ گیش جماز بوت نہ کنتیں۔ مڑداراں، شما ہم بازیں لیبانی بارہ ء مارا ہم گوشت کت کنے و یا کہ ما ہمے گپا اتاں کہ یک ہیالے کہ بازیں مردمانی توکا کہ منا آروس کنگی نہ، منا ازدواجی زندگی توکا روگی نہ، اے بابت ء ہم شما گپ و تران کت کنے، دیوانا بہر زرت کت کنے۔ گڑا رویں یک دگہ پربندے نیمگا، تنا وہدہ تک مارا پکاراں شمئے ٹیلیفون، شمئے گوانک و شمئے میسج۔ مڑداراں، ریڈیو پاکستان تربت ء توار انت، میڈیم 584 کلو ہرٹز سرا۔ یقیناً یک زمانگے بوتا کہ ڈش و ٹی وی ء دور کہ اتکا، گڑا بنداتی رنگا ٹی وی چینلز کہ جوڑ بوتگاں، خاصی رنگا ہندوستان ء، پدا آستہ آستہ پاکستانی و پدا بلوچانی ہم ہما تامر ساچی بوتگ انت۔ بلے مرچی ما جنیں ڈرامہ ءِ گپا، کسمانک ءِ گپا کہ بلوچی ءَ کسمانک گوشگ بی و انگریزی ءَ ڈرامہ گوشگ بیتیں، اردو ءَ ہم ڈرامہ ءَ گوشاں۔ و ڈرامہ چہ، بلکنا شما ہم لکھت کت کنے، شما ہم ڈرامہ لکھت کت کنے، بلے آئی ءِ واسطہ لہتیں ٹکٹس انت کہ من شمارا گوشینش گوں و خاصیں رنگا مئے بازیں گوشداروک انت کہ آ وانندہ انت و آ ہم جہد بکناں، ڈرامہ بٹہیناں و ڈرامہ نبشتانکی رنگ و دروشما و کتابی رنگ و دروشم ءِ حسابا کہ مرچی پلیٹ فارم ترا ہستیں، ترا ہچ چیزے ضرورت نہ ایں، بلکنا ترا ٹٹ و دامکے ہستیں، گڑا وتی ڈرامہ ءَ تو لکھت کت کنے، آئی ءَ را سوشلائز کت کنے، فیس بک ءَ یا واٹس اپ ءَ ہم دات کت کنے۔ اے یک شریں کارے بیتیں کہ ایشی ءِ توکا تئی سسا، تئی مارگ، تئی مارشت کہ تئی بودشت ءِ توکا، تئی ذہن ءِ توکا مان انت و آہاناں قلمی ندکاری ءِ رنگ ءَ تو آہاناں درانگازے۔ نوں چونکہ ڈرامہ چہ یونانی لبز ڈراؤ ءَ چہ در اتکا کہ معنی ءِ کنگ، معنی ءِ کنگ یا پیش دارگ انت۔ بزاں ادب ءِ ہما تہر کہ لبز و عمل ءِ ذریعہ ءَ زند ءِ وڑ وڑیں ہما تک و پہناتاں پیش دارگ بوت بہ کن انت کہ اے یک گیگانے بزاں نقالی یے کہ گپ و رپ و سر و پر ءِ ہما ذریعہ ءَ کنگ بیت انت۔ و ڈرامہ کہ مئے ہما زانتکاراں ایشی ءَ را کسمانک ءِ نام داتا و ایشی ءِ تہا زند ءِ کارکرتاں ابید جوزہ و مارشتانی ہم عکسے پیش دارگ بیتیں۔ و کسمانک بزاں ڈرامہ ءِ دو مزنیں تہر انت، بزاں المیہ غمناکیں و طربیہ بزاں شادہیں۔ و غمناکیں کسمانک ہما بیتیں کہ آئی ءِ واقعات چہ غم و اندوہ ءِ جاوراں جوڑ کنگ بنت و آسرے مزنیں بامرد بزاں ہیرو ءِ موت یا غمناکیں ہما گپی ءِ سرا بیتیں۔ اے وڑا آئی ءِ تہا درد و رنج و سوزمان ہم مان بیتیں۔ و شادہیں کسمانک ہما بیتیں کہ آئی ءِ تہا گل و شادہ و کندینوکیں ہما واقعات پیش کنگ بنتیں کہ آہانی مول و مراد دل تاہیری و دل وشی و گل و شادہ ہما پجائینگ انت۔ و جوڑشتی بہر اگاں ما بچاراں کہ اجزائے ترکیبی، بزاں کسمانک و ناول ءِ جوڑشتی بہرانی تہا و ہاس بزاں فرق نیستیں، خاصیں فرقے نہ بیتیں و پدا ہم کسمانک ءِ تہا یک و دو تہر زیات بنت کہ آئی ءِ تہا کسمانکی ہما رنگ ودی کننت۔ کسمانک ءِ بہر چش انت، کسہ بزاں پلاٹ ناول ءِ وڑا کسمانک ءَ را ہم کسہے بزاں پلاٹے بیت، بلے اے لک و کسان و دلچسپ و دلکش بیتیں۔ ڈرامہ نگار ءَ را لوٹیتیں کہ آ بے ارزشتی ہما چیزاں چہ کسہ ءَ در بکنت و مواداں محکم و مربوطیں وڑیا ہما فطری رد و بندا گوں پیش بکنت۔ کسمانک ءِ بنداتی بہر ءَ را سک پدر و شاہگان بوگ المی انت، تاکہ ندارہ چاروک چرائی ءِ ہما کمک ءَ آؤکیں ہما واقعاتاں سہی و سرپد بوت بہ کن انت۔ و نمبر 2، بزاں کم کم ءَ دیمروی ءِ کار، بزاں ارتقائی عمل کہ کسمانک ءِ کسہ ءَ گوں بازیں ہما ہڑانداں گوزیت و آئی ءِ تہا وڑ وڑیں مشکل و جنجال و جیڑہ دیما کاینتیں و ڈرامہ یا نبشتہ کار ارتقائی عمل ءِ نیاما باید انت کہ گونڈیں و لکیں وڑیا جاور و واقعاتاں کم کما دیما بیاریتیں و چہ بیکاریں ہما ندارگاں پہریز بکنت۔ او خیر، کسمانک ءِ دیمترا ہما شمارا گوشنگ اوں، بلے اے ساہتا رویں دگہ یک پربندی ءِ نیمگا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، مڑدراں، ما چو کہ گپا اتاں کسمانک ءِ بارہ ءَ، ڈرامہ ءِ بارہ ءَ، او اے گپ ہم شمارا یاد بہ بی کہ گپ و تران یا مکالمہ کسمانک ءِ سوبمندی و کامیابی ءِ گپ و تران بزاں مکالمہ یا ڈائیلاگ ءِ سرا انت۔ اگاں ڈائیلاگ پر اثر و جاندار انت، تا چرائی ءِ ذریعہ ءَ ما کردارانی ہیال و لیکہ و جذبہ و مارشتاں شری ءِ سرا پہمت کنیں۔ چہ یک کردارے ءِ زبان ءَ ہما لبز کہ درکاہنت، آ اصل ءَ آئی ءِ ہیال و لیکہ ءِ تشریح ءَ کننت۔ برے برے کسمانک ءِ کردار وتی ہما دل ءِ تہا تہنائی، ہما گپ جنت یا ایشی ءَ را ما وت گپی بزاں ہم کلامی گوشیں و چشیں وہد و موہاں آ وتی دل ءِ درسیں رازاں پاشک کنت۔ مڑدراں، دل لوٹی کہ بازیں گپ بجنیں کسمانک و ڈرامہ ءِ بارہ ءَ۔ امید انت کہ مرچی شما قلم ءَ چست کنے و کسمانک ءِ یا ڈرامہ ءِ نبشتہ کنگ بنگیج کنے۔ اگاں شما بنگیج کنے، گڑا یقیناً اے مئے سوبمندی بی کہ شما مئے گپاں گوش دارے و شما وتی وسیں جہداں کنے و یقیناً یک روچی انچیں کیت کہ شما شریں ڈرامہ نگار جوڑ بوت کت کنے و یک روچی بالکل شمئے ہما عاقبت اندیشی ءِ واسطہ اے چیز لازمی انت کہ پدا رندا اے لبز کہ بنتیں، گڑا اے سند بنت و اے تئی پژماندگانی واسطہ یک بلاہیں یک سوغاتے ءَ چہ کمتر نہ بنت۔ نوں ما کائیں شمئے روان داتگیں تہنا و ایوکا یکیں کلوہ ءِ نیمگا کہ شمع مسکین انت، وتی قیمتیں وہدا چہ وہد کشیت و مارا گوش داریت و پدا بلکنا موبائل ءِ قلما زوریت و دستا کنت و آ چیزے نبشتہ کنت و دیم دنت۔ من لک منت واراں وتی سنگینیں گوہار ءِ کہ مئے گوما ہمگرنچ انت مدام و دیوانا براہدار و جلوہ ناک کنت و مئے ایندگہ گوشداروک ہاموش انت و آ نزاناں پرچا، ما نزاناں پرچا کہ ہاموش انت، یا ٹٹ و دامگ و کاردامیانی یا کہ ہما دلچسپی، ہما شوق، ہما حب نزور ترتہ۔ شمع مسکین گوشی کہ گل و شادان باتے، آمین ثم آمین۔ و دو دست کہ دیم داتا پہ دعاہا چست انت۔ گوشی اللہ بے مٹ و بے درور، اللہ بے مٹ و بے درور انت۔ ہر کسا وتی مٹ ءِ ضلورت انت۔ جی ہو، واجہ تو راست گوشے۔ ہر چیزے نر و مادگ است، نہ ایوکا انسان و حیوان نر و مادگ است، بلکنا درچک و دارانی تہا ہم اے ہست، چش کہ مچ انت کہ گوش ءِ وہدا نریں مچے بزاں گوشا مادگیں مچے گوشانی ہما تلا دینت۔ بلے نرین نہ، بلکنا آئی ءَ را گوشاں گوش، نریں گوشیں و مادگیں گوش نیاری۔ اے گپ ءَ تچک کنگ لوٹیں کہ آئی ءَ ڈولکو گوشگ بی، خالد۔ ڈولکو۔ آئی ءَ ڈولکیں و ایشی ءَ گوشیں۔ بلکنا گوشا زورنت و ڈولک ءِ تہا دینت۔ جی ہو۔ ہوار انت اے میسج۔ تو ہمے نریں مچے گوشا مادگیں مچے گوشانی تلا دینت، اگاں نہ گڑا مچے بر پینگ بنتیں۔ گوش تلا دیگا پد وش و تامداریں ناہ پہ ورگا رسیتیں۔ اے واجہ ہدا ءِ وتی شان انت، گوشنت مرد و جنین گاڑی ءِ دو پرگ انت۔ اگاں یک پرگے ہراب بہ بیت، گڑا گاڑی دیما نہ کنزیت۔ ہمے ہاترا، ہمے واسطہ دومی پرگ المی و اژدری انت۔ جی راستے ہبرے، لک منتوار تئی آہگ ءِ، گوں ما ہمراہداری کنگ ءِ۔ ما وتی ایندگہ گوشداروکانی ہم گوں دل ءِ جہلانکاں منتواراں کہ مارا ٹیلیفون کننت یا نہ کننت، بلے ما زاناں کہ مارا گوشدارگا انت۔ نوں لوٹیں اجازت چہ شما چہ، انشاءاللہ کہ زندگ بیں، دوار گندگ بیں، دیم پہ دیم نندگ و مسکرا و کندگ بیں۔ اللہ ءِ گنج رحمتانی ساہگا باتے۔